گون اللہی نام و یادا۔ بنگیج کنان گوں اللہی ناما کہ مزن مہربان و باز بخشوک انت۔ ستا و ساڑا ہما رب ارزیت کہ اے ہستی اڈ کنوک و وتی بندگانا پہ تچکین راہا سوج دیوک و رہشون کنوک انت۔ مروچی مئے دومی سبق انت بلوچی زبان وانگ و دربرگ ءَ کہ بلوچی بندر و آب و الفبایانا شما وانت کہ پیشی سبق تہا شما الف و بیانا وانتن کہ آیانی تہا ہم بلوچی اصلی آب و حروف ہستت و بلوچی وام گپتگین و درآمدین لوز و آب ہم ہستتن۔ و پہ ای خاطرا کہ زبر بزانیت کہ بلوچی بندری آب و الفبا چے بوتگن، ای دومی سبق تہا ہنچوش کہ اولی سبق پیما من اشانا یک بری وانان و دومی برا اشانا نوک ورنایان و نوک دربران گو شما و گو من ہور واننت و تکرار کننت و سیمی برا ہم من وت پدا سیمی برا ای سبق و درسا تکرار کنان۔ دومی سبق، بلوچی بندری آب و الفبا۔ الف، بی، پی، تی، ٹی، جی، چی، دی، ڈی، ری، ڑی، زی، ژی، سی، شی، کی، گی، لی، می، نی، وی، وی، ہی، ہمزہ، یی، یی، یی۔ ہنی یک بری دگر من گو نوک دربر و نوک ورنایان ہمی سبقا دومی پدای وانان و تکراری کنان۔ الف۔ الف۔ بی۔ بی۔ پی۔ پی۔ تی۔ تی۔ ٹی۔ ٹی۔ جی۔ جی۔ چی۔ چی۔ دی۔ دی۔ ڈی۔ ڈی۔ ری۔ ری۔ ڑی۔ ڑی۔ زی۔ زی۔ ژی۔ ژی۔ سی۔ سی۔ شی۔ شی۔ کی۔ کی۔ گی۔ گی۔ لی۔ لی۔ می۔ می۔ نی۔ نی۔ وی۔ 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 ہی۔ ہی۔ ہمزہ۔ ہمزہ۔ یی۔ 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 ہاں۔ اش ات دومی سبق کہ من گوں نوک دربر و نوک ورنایان وانت و تکراروں کت۔ پدا ہم اشی کہ اگر یکی دیر رستگ و یا شری نہ اشکتگ، پدا پہ زبری گوش بداریت و بشکنت کہ من سیمی برا یہ سبقا پدا وانون و تکرار کناں۔ دومی سبق بلوچی بندری آب و الفبا، الف، بی، پی، تی، ٹی، جی، چی، دی، ڑی، ری، ڑی، زی، ژی، سی، شی، کی، گی، لی، می، نی، وی، وی، ہی، ہمزہ، یی، یی، یی۔ اش ات مئے دومی سبق و درس، بلوچی بندری آب و الفبا۔ انشاءاللہ کہ شما پہ شری سرا دلگوش گور دات و اے سبق و زانت و یاد کتن و پدا وت ہم وتی لوگان، وتی دفترانی تہا شانا بنویسیت و تکرار بکنیت یا چہ تلویزیونا ضبطش بکنیت و یادش بگریت کہ اے بلوچی آبانا ہر کس یاد گیپت، یک ماہی تہا بلوچی وانگ و نویسگ بلد بیت۔ ایشی فکر مکنیت کہ بلوچی سہت انت و اے درسا ہم تہنا پہ کسانینان نہ انت۔ ما گوشگین بلوچی وانگ و دربرگ پہ نوک دربران، یعنی ہر کس کہ لوٹیت بلوچی ءَ شہ اول شہ نوک یاد بگیریت، گڑا دلگوش گور بدنت۔ ایشی مئے دومی سبق و درس ات۔ و انشاءاللہ سیمی سبق ءَ ہم پدا مئے برنامہاں دلگوش گور بدئیت و وتی نظر و دیدانک و پیشنہادانا پہ مئے واتساپ و پہ مئے دست و نشانیاں و تلگرام کانالا ہم راہ بدئیت۔ بلوچی مئے وتی شہدیں زبان انت۔ بلوچی چہ پت و ماتا نشان انت۔ بلوچی پہ ہر بلوچی پہر و شان انت۔ بلوچی رب آیات و نشان انت۔ تا دگہ برنامہ و دگہ سبقی چہ بلوچی درساں شما درستیں نوک دربروکانا پہ اللہ سپاران۔ اللہی ما باہوٹ و میار باتیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔